شیخ محمد، من یالاں اے بزگا دست پر نے۔ اے ورگا دل مانگی کہ مرچی ورگے وارے تر ثوابی رسی۔ دپے دے ثوابے کٹے۔ نیکی کاری کتا۔ تو چا کاں؟ تو دست پہ کلام تے بجا مارتے، بلکہ رنگے۔ سمی خدا یا اولی چکر ہی تو من نام دپا۔ یہ شنو منا رب کا مگر مندے۔ واجہ پنڈگے بدے من شدیک کاں۔ مارا زر گونے نارشت ورے پریجی۔ آہو وراں، من چون وروں گوشنگوں کہ۔ شریں شریں دعا کن مارا پریجی بی بی نارشتانی مان کنے۔ او من دعا پگیں تا پریجی بی تو نارشتے مان پگے نون تو منا دے، منا وری وڑے نارشتا۔ وتی باریگا مپتا دعا کت نہ کنا، پنڈگے بدے، ما ترا ہمدا 500 بدی۔ ہمودا یلن چوارے پیما۔ نی دعا تو مپتا کنے، دعا ہوں کت نہ کنا۔ مر پریجی بی بی۔ پجو، مرچی ما ترا انگلش جستے کنا، تو بشی جوابا بدے، باریں چو آدمی تو وانگا ہے، زانے انا۔ I will you till later. شمانا چی؟ ابا، اشی مانا اشیں، تر رندا گوشاں گوں۔ رندا چے گوشے گوں؟ انو بگوشینا۔ رندا گوشینے۔ اڑے سوالوک تو منی چوک جاوا سرگ مامی دستاں۔ پرچہ گوشی رندا گوشاں گوں؟ انو بگوشی دینا۔ تو شم چوک تعلیم یافتہ ای، جواب بنا تے رندا گوشن نے گوں۔ تو سوالی صبر کتے پیسر چوک چانپٹ ما کتے، اشی مانا ہمشیں کہ I will you till later، من تے رندا گوشانے گوں، اشی مانا ایشو۔ بس کا، بس کا۔ تو صدی پتو چیز میزے کنے ورے۔ ترے میں مقصد نہیں۔ دین نسبتا تو مسلمان مٹی اللہ پاک آنی پسانی گناہ نہ فرمائے۔ اللہ پاک میں شمے قیامت تک آؤکیں انسانانی دوئیں جہانانی کامیابی اللہ جل جلالہ دین تے برکتا۔ دین بنکی اور بنیادی کلمہ طیبہ لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ کلمہ معنی ہمیشی اللہ چہ ابید کس عبادت قابل، عبادت لائق نہیں۔ حضرت محمد صلی اللہ علیہ وسلم اللہ رسول۔ کلمہ مقصد ہرچی بھی اللہ چہ بھی مخلوق چہ ہچ نہ بھی۔ ما شما درا اللہ محتاج، اللہ کسی محتاج نہیں۔ اللہ پاک کامیابی دین دی وای کتا۔ دین جہد، دین محنت ساریا نبی کتا۔ نو دگہ نبی نے۔ نو ہر مسلمان ذمہ داری دین را بسکی، دین واسطہ محنت بکن۔ ہمیں بابت آئی میں مسجد ہیں۔ یک واجہ مجھے گپ جنگا ہیں۔ شما بھی وترا بگیشین و بیائے مسجد، اللہ، اللہ رسول گپاں گوش دارے۔